يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلا 2019-يىل 6-ئاينىڭ 16-كۈنى، يەكشەنبە. يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى. شياڭگاڭدا زورىۋاللىق توقۇنۇشى پۈتۈن يەر شارىدا. شياڭگاڭدا يۈز بەرگەن زورىۋاللىق توقۇنۇشى پۈتۈن يەر شارىدا مەتبۇئاتلارنىڭ باش تىتۇلىنى ئىگىلىدى. خۇيپىڭ قاتارلىق بانكىلار دەرھال بانكىنىڭ ئىشىكلىرىنى تاقاشقا باشلىدى. شياڭگاڭلىقلار نارازى بولۇۋاتقان ئۆتكۈزۈپ بېرىش قانۇنى شياڭگاڭنى قانۇن بىلەن باشقۇرۇشقا ۋە شياڭگاڭنىڭ ئاسىيادا پۇل مەركىزى شەھىرى بولۇشتىن ئىبارەت خەلقئارا ئورنىغا تەسىر كۆرسىتەتتى، تەسىر ئېلىپ كەلدى. رەيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭنىڭ بايلىرى، كاپىتالىستلىرى پۇللىرىنى شياڭگاڭدا يۆتكەپ، چەت ئەلگە چىقىپ كېتىشكە باشلىدى. مەبلەغ سالغۇچى دەيۋىد ۋېيبور مۇنداق كۆرسەتتى: ئەگەر لىن جىڭيۈنىڭ بىر پارچە پاي چېكى بولسا، ئۇ قۇرۇقتىن قۇرۇق سېتىۋېتىشكە مەجبۇر بولىدۇ. نەتىجە نۆل بولىدۇ. يەنى بۇ دېگىنى، ھازىر شياڭگاڭدا پاي چەك بازىرىدىمۇ ئېلىش-سېتىش سودىسى تەسىرگە ئۇچرىدى. ئەگەر سەندە پاي چەك بېلىتى بولىدىغان بولسا، ئۇنى ساتىمەن دېسەڭ، نۆل نەتىجە، ھېچكىم ئالمايدۇ. ۋېيبور مۇنداق دېدى: ئۇ لىن جىڭيۈ ساقلىنىپ قالالمايدىغان بىر ھالدا ئىشەنچتىن ساقلانغىلى بولمايدىغان بىر ھالدا مەمۇرىيەت باشلىقى لىن جىڭيۈ ئىشەنچتىن ئايرىلىپ قالدى. ئۇنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق، ئۇنى نازارەت قىلغۇچى ياكى نازارەت قىلىپ تۇرغۇچى كىشىلىرى گەرچە نۆۋەتتە ئاشكارا ئىپادە بىلدۈرۈپ، لىن جىڭيۈنى قوللايدىغانلىقىنى بىلدۈرسىمۇ، لېكىن ئوخشاشلا ئۇنىڭ يېقىندىن بېرىكى تەكلىپلىرىدىن ئارىلىق ساقلىدى. يېقىندىن بېرىكى لىن جىڭيۈ بەرگەن تەكلىپلەردىن، يەنى مەركىزىي ھۆكۈمەت، بېيجىڭ ھۆكۈمىتى ئارىلىق ساقلىدى. جۇڭگونىڭ ئورگان گېزىتى خەلق گېزىتى يەكشەنبە كۈنى ئوبزور ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: مەركەز ئۇنى قەتئىي قوللايدۇ. دېمەك، مۇشۇ يەرگە دىققەت قىلىڭ، مەركەز لىن جىڭيۈنى قەتئىي قوللايدۇ. شياڭگاڭ خەلقى نامايىشچىلىرى لىن جىڭيۈ سەن تەختتىن چۈشىسەن. زىددىيەت ۋە توقۇنۇشنىڭ مەنبىيى مانا مۇشۇ يەردە. بۇ نامايىشنى تەشكىللىگۈچىلەر يەكشەنبە كۈنى نامايىشقا قاتناشقانلارنىڭ سانىنى 1 مىليوندىن ئارتۇق بولۇپ، چۈشتىن كېيىن سائەت 2دە باشلانغان نامايىش ۋە ھەرىكەت ئۆتكەن يەكشەنبە ئۆتكۈزۈلگەن نامايىشقا ئوخشاش زور كۆلەملىك، ھەيۋەتلىك نامايىش بولدى. بۇ ۋاقىتتا نامايىشچىلارنىڭ سانىنى تەشكىللىگۈچى ئورۇنلار 1 مىليون 300 مىڭ كىشىلىك دەپ كۆرسەتكەن. ساقچى تەرەپ 240 مىڭ دەپ كۆرسەتكەن. توققۇزىنچى كۈندىكى نامايىش. نامايىش باشلاشتىن بۇرۇن دېموكراتلار فرونتى مۇنداق كۆرسەتتى: لىن جىڭيۈنىڭ ئاۋازغا قويۇشنى كېچىكتۈرگەنلىكى، شەنبە كۈنى جاكارلىدىغۇ كېچىكتۈردۈم دەپ. 6-ئاينىڭ 10-كۈنى ئۆتكۈزۈلىدىغان نامايىشقا قاتنىشىدىغانلارنىڭ سانىنى ئازايتىۋېتىدۇ دەپ ھېسابلىمايمىز. لېكىن ئەسلىدە بەلگىلەنگەن ھەپتىنىڭ بىرىنچى كۈنىدىن باشلاپ ئۆتكۈزۈلىدىغان ئىش تاشلاش، بازار تاشلاش، ئوقۇش تاشلاش نامايىشلىرى ئەمەلدىن قالدۇرۇلدى. چۈنكى 16-كۈنى، بۈگۈن دەيلى، 1 مىليون 500 مىڭ كىشى كوچىغا چىققان مۇشۇنداق ئەھۋالدا ئەتە ئۆتكۈزۈلىدىغان دۈشەنبە ئىش تاشلاش، بازار تاشلاش، ئوقۇش تاشلاش نامايىشى ئەمەلدىن قالدۇرۇلدى. چۈنكى بۇ ھەرىكەتنىڭ ئەسلى مەقسىتى قانۇن چىقىرىش كومىتېتىنى قورشاۋغا ئېلىش ئىدى. ئىش تاشلاشنىڭ ئەسلى مەزمۇنى قانۇن چىقىرىش كومىتېتىنى قورشاۋغا ئېلىش ئىدى. بىراق، چۈنكى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى قانۇن چىقىرىش كومىتېتى يىغىن ئاچمايدىغان بولغانلىقتىن، دېموكراتلار فرونتىنىڭمۇ باشقا ھەرىكەت قوللىنىشى مۇمكىن بولمىدى. دېمەك، بۇلار ئىش تاشلاپ كېلىپ، قانۇن كومىتېتىنى قورشىۋالىمىز دېگەندىن كېيىن، قانۇن كومىتېتى يىغىن ئېچىشنى بىكار قىلغان گەپ. مۇشۇ ئارقىلىق بۇ نامايىشنى كېچىكتۈرگەن گەپ. لېكىن دېموكراتلار فرونتى شياڭگاڭ ھۆكۈمىتىگە مۇنداق ئاگاھلاندۇرۇش بەردى: ئاۋاز قويۇش ئەسلىگە كەلتۈرۈلگەن ھامان ئىش تاشلاش، يەنى بازار تاشلاش، ئوقۇش تاشلاش، ئىش تاشلاش نامايىشىنى باشلايمىز. سەن مۇشۇ قانۇننى ماقۇللاش ئۈچۈن ئاۋاز قويىدىكەنسەن، بىز ئۆچ تاشلاشنى باشلايمىز. 2019-يىل 6-ئاينىڭ 16-كۈنى شياڭگاڭ خەلقى مۇھاكىمىسى تۇرۇۋاتقان ئۆتكۈزۈپ بېرىش قانۇن لايىھەسىگە قارشى يەنە نامايىش ئۆتكۈزۈش بىلەن بىرگە، تەيگو مەيدانىدا بىر بىناغا قويۇلغان شوتىدىن يىقىلىپ چۈشۈپ ئۆلۈپ كەتكەن بىر نامايىشچىغا ماتەم بىلدۈرۈپ، ۋەقە يۈز بەرگەن ئورۇنغا گۈل چەمبىرەك قويدى ۋە ئاق ئەتىرگۈل تىزدى. نامايىشچىلارنىڭ قولىدىكى ئاق ئەتىرگۈلنى بۇ ئۆلۈپ كەتكەن كىشىنى ئۆلۈپ كېتىش ۋەقەسى يۈز بەرگەن يەرگە تىزىشقا باشلىدى. ھېلى ئەسلى بۇ كىشى بىر نامايىشچى ئىكەن. ئۇ شوتا دېگەندە ھېلىقى قۇرۇلۇش قىلىۋاتقان ئورۇننىڭ قۇرۇۋالغان رامكىلىق شوتىسى ئىكەن. بۇ يەرگە لوزۇنكا ئاسقىلى چىقتىمۇ ياكى باشقا سەۋەب بارمۇ، ئۇ خەۋەردە بىر نېمە دېيىلمىدى. ئۇ شۇ يەرگە چىقىۋېتىپ، ئاشۇ يەردىن چۈشۈۋېتىپ، يەرگە چۈشۈپ ئۆلۈپ كەتكەنكەن. دېمەك، بۇ يەردە بۇ قېتىمقى نامايىشتا بىر نامايىشچى قازا قىلدى. بۇنىڭ سەۋەبى شياڭگاڭ ھۆكۈمىتى، دېدى شياڭگاڭ خەلقى ئاق ئەتىرگۈل بىلەن بۇ كىشىنىڭ ئۆلگەن يېرى ياكى ۋاپات بولغان يېرىگە گۈل چەمبىرەك قويدى.